لليچو لليچو هوشياري ڪجو لليچو لليچو. لليچو ڪٿي آ ڪٿي آ لليچو اري او اري اري گونگا للي جالا پيا گهمن. اوئي با اري پوء ٻيو به لليچو اويو اويو. اڙي ڪجهه عقل کان ڪم وٺو اهي لليچا نه آهن. هو ڏسو هو ڏسو ٻيو لليچو اچي ٿو هو ڏسو هو ڏسو. اڄ لڳي ٿو پاڻ سان گڏ مون کي به جوتا کارائيندو مان سمجهي ويا ڀائي. ها جيڪڏهن اهي لليچا نه آهن ته پوء ڀلا رانجهن جا پئسا ڪنهن ڪڍيا هان؟ پر اسان کي ته بکن تي ماري ڇڏيو اٿن، تون وري ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين، ساڙي ڇڏيئي. اوئي با! اڙي پوء ٻيو به لليچو اويو. چپ! اهڙيون چماٽون هڻندومانء، مان توهان ڄٽن مان اڙجي ويو آهيان. هلون ٿا پر ٿورو لليچن کان ته هوشياري ڪيون، نه ڪر تڪڙ، تڪڙ ڪندي ته رانجهن وانگر لٽجي وينداسين، ڦرجي وينداسين. اڙي جيڪڏهن لليچو آيو نه ته مان توهان سڀني کي ٻڌايندس لليچو ڪهڙي شڪل جو ٿيندو آ، ڪندو ڪيئن، اٿندو ڪيئن آ، ويهندو ڪيئن آ، هٿڙي ڪيئن هڻندو آ، مان توهان کي سمجهائيندس ٻڌائيندس. اهو ٻڌاء ته هلون ڪاڏي؟ پهريان هل ته ڪنهن پارڪ ۾ ويهون ٿا، پوء مان جڳهه ڳوليان، پوء اتي رهنداسين. ڪاڪا، جيڪڏهن پارڪ آهي ته پوء وري جڳهه ڇا جي لاء ڳوليون؟ اهو پارڪ ڇا آهي؟ مان توهان کي وچ رستي تي سمجهائي نٿو سگهان، منهنجي پويان اچو ته ڪنهن جاء تي هلي ويهون. ڀائي! جي. هي ٻن ويلن جو اناج به سورن سان مليو آ. هاڻي هيئن ڪجان، سڀني ۾ هڪ جيترو ڪري ورهائجان. سڀاڻي ڪو ائين نه چوي ته اسان کي ٿورو مليو، هنن کي گهڻو مليو. مان سڀني ماين کي گهرائي پوء ونڊ ڪندس، جيئن ڪنهن کي به ڪا شڪايت نه ٿئي. ڀائي اها ڳالهه ته تنهنجي تمام سٺي آ. پوء هاڻي هيئن ڪر ته سڀني کي گهرائي ۽ ونڊ ڪر ته مهلائتو وڃي سڀڪو پنهنجو ويلو ڪري. مان سمجهان ٿو ته صبح کان وٺي ڪنهن به ڪجهه ڪونه کاڌو هوندو. ڀلا جي صبح جو کاڌو به هوندن نه، منجهند جو به ڪونه کاڌي اٿن، ڀلا رات ته ڍؤ ڪري کائن نه. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.